بار دیگر درود به هر یکی شما بینندگان ارجمند. این برنامه مستقیم سلام خوجند است. صبح روز پنجشنبه و چطور شما آگاه هستید. صبح روز پنجشنبه ما با کارشناس دائمی برنامه رستم رحمت الله صحبت مستقیم داریم. آید موفقیت، کامیابی و در زندگی چطور انسان موفق بودن. صبح بخیر باشد. سلامت خوش آمدید به باشید. استودیوی ما. امروز بینندگان ارجمند موضوعی که انتخاب کردیم چنین عنوان دارد: زینه‌های گوناگون کامیابی. واقعا همه کامیابی میگوییم، موفقیت میگوییم، رسیدن به آن میگوییم، ولی برای به بالا برآمدن هر یک زینه ناوربان را طی کردن، عبور کردن لازم است و آن زینه ها چگونه هستند ما باید دانیم. درست. که یکی فاصله یک متر باشد، شاید فاصله دیگری 50 سانتی متر. بنابراین میخواستیم در این خصوص با شما صحبت داشته باشیم. پیش از همه میگفتیم که کامیابی خودش چی است؟ درود و سلام علیکم بینندگان عزیز. البته مبارز جان با هر یک کامیابی نائل شدن زینه‌های معین را باید طی کرد. یعنی ما نمیتوانیم از یک زینه به زینه ششم یا دهم یک بار جهیده باشیم. کدام کاری که اگر ما خواهیم که دانیم که میتوانیم، فقط یک راه هست. ما همون رو کرده میفهمیم که ما میتوانیم یا نمیتوانیم. یعنی عملی ما عملی تصمیم گرفته ما می باشد. و من باید قید کنم که بسیار نفرها مثال ارزوهای کلان دارند، لیکن از یک مانع وقتی که ارزو دارم عمل میکنند، یک مانع میبراید، از مانعشون از ارزوشون برمیگردند. یعنی مانع برای نتیجه رسیدن، برای هدف رسیدن با ما باید گذشته تانیم از این مانع. در عرفیت میگویند که از تو حرکت از من برکت. وقتی که امروز ما طرز زندگی ما با ما معقول نباشد، این طرز زندگی حاضری ما، این عمل و دانشی گرفته ما در سالهای پیش قبلی، اگر امروزه طرز و عملی ما، زندگی ما با ما معقول نباشد، ما باید بیشتر عمل کنیم، بیشتر دانش کنیم که به کامیابی نائل شویم. اکنون ببینید که بسیار استعدادها هستند در زندگی. هر یک شخص امروز با استعداد تولد می شود. یعنی از حسابی ترس، از حسابی ناباوری، از حسابی هر گونه فکر به کامیابی نائل نمی شود، به ارزوش نائل نمی شود. یکی او استعدادی پرقوت دارد هر یک شخص. اکنون ببینید که یک روز یک کودک با پدرش به سیرک می رود. به سیرک می رود، در آنجا فیل کلان اون سپارش‌هایی که از طرف آدم میشود اجرا میکند، مینشیند، میخیزد، خم میشد، سجده وای میکند، تعظیم میتید، تمام عمل‌هایی که از طرف آدم میشود میکند. و بعد از ختم سیرک، تمام شدن سیرک، میخواهد که کودک نزدیکتر با فیل بیند، نزدیکتر فیل را. وقتی که میرد، فیل با یک زنجیری مایده پاچش پابند است و کودک سوال میتید که پدرش آخه این بزرگ است، چه که یک عملش که میتواند زنجیر را کنده کند، برای چی نمیکند؟ و پدرش میفهماند که وقتی که این کودک بود، خرد بود فیل، وقتی که این را قبیله آمدن با زنجیر پابند کردن، در همون وقت او کوشش میکرد زنجیر رو کنده کردن نمیتونست، کوشش میکرد کنده کردن نمیتونست. همین چیز با شعوری او شده مانده است که زنجیر رو کنده کردن بزرگ شد، لیکن همون شعور در فیل ممکن او زنجیر رو کنده کردن نمیتونه. بسیار اکن شخصان امروز یک عمل رو کردن مانند فیل دیگر کردن نمیخواهند، یعنی ترس دارن، یعنی ارزوهای بزرگشان رسیده نمیتونن، حسابی ناباوری، ترس، هراس، حسابی دانش کم بودن. یعنی اولین زینه از روی گفته های شما، اولین زینه برای رسیدن به کامیابی این تصمیم گرفتن است. تصمیم گرفتن به عمل. تصمیم گرفتن به عمل. پیش از اجرا کردن عمل ما باید اول تصمیم گرفتیم که ما چی کار میکنیم. دیگر طرف تصمیم گرفتیم، راه و روش چگونه است؟ راه و روش، اگر هر یک کار راه و روش خود رو دارد. اگر ما میدونیم که بعد از ختم دانشگاه یکی دکتر میشن، یکی مهندس میشن، یکی صاحب کار میشن، چی میشن، اگر ما راهی و روش کار رو خوب ندانیم، به کامیابی نائل شدن دشوار است. یعنی ما کدام کاری که نکنیم متخصص خوب شده مونده کن.
خواهیم که متخصص خوب در سمت خود باشیم، هر روز 1 ساعت نسبتی کار خود از بالای خود نسبتی پروفسی خود از حساب بالای کار خود ما دانش گیریم. همین وقت ما میتونیم راه روش کار رو خوبتر میآموزیم و تیزتر به نتیجه نایل میشیم. همین صاحب کاری هم راه روش خود رو دارد، طرز خود رو دارد و ما باید همون سمتی صاحب کاری رو انتخاب کنیم که بیشتر معلومات داریم، بیشتر نسبتی همون کار میدانیم و ما میتونیم تیزتر به کامیابی نایل شیم. یعنی آموختن راه و روش، درک کردن، فهمیدن راه و روش از تجربه می شود، از تجربه می شود، از دانش. دانش. هم میگن هم پای با آموزش و تجربه راه و روش خود باز میگردد. تصمیم گرفتیم راه و روش از تجربه بوده است. تا چه اندازه شما گفتید که حتی یک مانع میتواند در نزد بسیار نفر سد راه باشد در زیر آرزوهای آنها. درست. ما تا چه اندازه عمل کنیم موفق میشویم و اعتراف گردیده میشویم. اکنون ببینید بوریس جان که همین اعتراف میگویند، بسیار شخصان میگویند که من در جمعیت درجم بلند، ابرویم هست، یعنی کار به نایل شدم، 20 سال استاجی کاریم هست. یعنی که اینه بینید که در دوره معاصر استاج این بایگری نشد، سابقه کاری این بایگری نشد، پیش همیشه بود. یعنی همون شخص 1 سال تجربه گرفته است، 20 سال همون رو تکرار کرده است. وقتی که از بالای خود کار نمی‌کند، وقتی که دانشی چخیلی که ما گفتیم هر روز 1 ساعت نسبتی کسب خود علم نمیگیرد، او همون کارش رو تکرار کرده است. اگه اینه بینید که ما که تکمیل داده است، بلکه تکرار کرده است. اگه اینه بینید که امروز شرایط به امروز بسیار شخصان دانشمند هستند، عالم هستند، چی هستند، صاحب کسب دانش هستند، لیکن نه همه دانشش امروز برای پیشروی موفق شدن کمک میرساند. یا دانشجو نشد یا دانششان را امروز با گفتم ممکن که شرایط حاضر مطابق کرده نمیتونند. یعنی امروز ما خواهیم که جمعیت پیشتر رود، ترجیح بیشتر، ما پیش از همه دانشی مولوی به هر یک شخص ما باید آموزانیم. پیش از همه دانشی مولوی ما میتواند کسب ما رو ما میتونیم با ما عوض کرده، ما میتونیم به زندگی کامیاب شویم. یعنی کسب‌های نو، دانش‌های نو ما امروز برای جمعیت باید ما آموزانیم که موفق شویم، کامیاب شویم. یک نکته خیلی جالب را بیان نمودید. از گفته‌های شما برمی آید که اعتراف زمان گذشته از اعتراف امروزه کلا فرق دارد. در زمان گذشته دور را نمیگیریم، زمان اتحاد شوروی ارزش ها دیگر بودند. برای موفق شدن ما می توانستیم تنها البته صاحب معلومات عالی شدن کاری سهل نبود. صاحب معلومات عالی باشیم، صاحب جای کار باشیم و سابقه کاری داشته باشیم، این یک اعترافی بزرگ بود. ولی امروز با نظر داشت زمان اقتصادی بازارگانی، زمان نیز دانش‌های خود را طلب می‌کند. از روی گفته‌های شما. خب مسئله دیگر اینجا تا چه اندازه ما میتوانیم به خود نظری تازه کرده باشیم و انسان میتواند آیا فکر و عقیده خود را نسبت خود، البته به تدریج انسان تشکل مییابد، دید و نظرش، دانشش، جهانبینیش تکمیل مییابد، اما با وجود آن تا چه اندازه ما میتوانیم هر لحظه دید و نظری خود را به محیط خود نو کرده باشیم، دگرگون کرده باشیم. اکنون چخیلی که میگویند بسیارها با عینک میگردند، یعنی عینکی که ما در ما هست، ما در زندگی همسرامویه، کارگرامویه چیزهای بدش رو میبینیم و خوبش رو نمیبینیم. یعنی چیزهای کوچکی که ما دیده میتونیم با عینک، چیزهای بزرگی خوب رو از نظر گذراندیم و ما خواهیم که موفق شویم در هر یک کار خوبیش رو گفتن کار. یعنی عینکی درست رو ماندن کار. اینه بینید که بعضی ها همین کوچک
проблема карда аз чизҳои бузург мондасанд, дастрас нашуда истоданд. яъне ина бинед ки ман вақте ки дар як ташкилоти давлатӣ кор мекардам, як кас гуфтанд ки ҳамин вақте ки дар корхона бурдам шавад аз они роҳбар, бохтам шавад аз они роҳбар. яъне коргар ягон хатогӣ кард, яъне коргар хато кард, вақте ки мо коргарро абидор карда мегирем ё дар роҳбари оила бошад, фарзанд ё ҳамсарро барои камбудии оила фақат айбдор мекунад, аз болои худ кор намекунад. роҳбар аз боло, яъне ин коргарро иваз мекунад, вай коргарро иваз мекунаду худаш намегӯяд ки ин хатогии ман шуд, яъне ман ба ҳамон коргар фаҳмонда натонистам, супориш дода натонистам, назорат карда натонистам. вақте ки роҳбар ҳамин хел амал мекунад, ӯ аз болои худ кор мекунад, яъне худаш месабзад. мо бояд дар зиндагӣ аз чизҳои айнаке ки хатогиҳоро мебинад, айнаки дурусте ки беҳбудиро мебинад, хубиро мебинад, ҳаминро монем. аку ина бинед ки як нафар мисол баъзе ҷӯраҳо вай мекунанд ки баҳс мекунанд ки хай ман ба ҳамин хел номардӣ кард, ман қавлаш ба наистод, чӣ кард, гуфта мин ногапӣ мешанд ё ҷудо мешанд. як нафар се кас суҳбат ки истода буданд, як гуфтанд ки ҳозир вай номардӣ кард, вақте будме ки вай ба ту кӯмак кардик буд, ёрдам кардик буд, ҳам буд. гуфтаанд ки ҳамин нағзишро гиру болои гандигиаш монд, гандигӣ тамом мешад, номардиаш тамом мешад. яъне назари нек, айнаки хуб ки мо бояд бинем. акнун вақте ки шумо гуфтед ки фикри нав барои худ, дар ҳақиқатан тамоми шахсое ки имрӯз муваффақ ҳастанд, онҳо ба худ боварӣ доранд, эътиқод доранд. яъне онҳо медонанд ки ба мақсадашон мерасанд, онҳо медонанд ки муваффақ мешаванд. аллакай муваффақият дар шуури онҳо, дар фикри онҳо барои ҳамун мешавад. вақте ки корро оғоз кардиму аллакай нокомиро мо фикр кардем, монеаҳоро фикр кардем, албатта ба монеа дучор мешавем. барое ки ҳар як кор вақте ки мо оғоз мекунем, аллакай охирашро мо бояд дида тонем, хубиашро бояд тонем. фақат дар фикро мо фикри хубӣ бошад, фикри натиҷаи хуб бояд бошад, назари нек бошад ва мо метавонем ба комёбии назаррас ноил шавем. бисёр шумо таъкид медоред ки инсон бояд ба муваффақияти худ бовар, эътимод дошта бошад ва таъкидам доштед ки боварӣ он вақт ба даст меояд агар таҷрибаю дониш бошад. бо вуҷуди он барои чӣ тавре ба зинаи аввал мебинем, бо вуҷуди он барои тасмим гирифтан боварӣ лозим аст. вале ин зинаи аввалин аст ки шумо аллакай ҳоло дониши кофӣ, казоӣ ва таҷрибаи зарурӣ надоред. бо вуҷуди он инсон бояд чӣ гуна бошад дар ботини худ, то ки бовариаш бошад ва чӣ тавре гуфтед диду назари нек дошта бошад. хеле мисоли ҷолибро овардед ки мо дар чашмони худ айнак дорем ва аз чӣ, саволи дигар, аз чӣ бошад ки мо айнаки манфибин аст, не ин ки мусбибин. барои ҳамин хеле ки гуфтед, дар ҳақиқатан имрӯз барои ҳар як шахс боварӣ ба худ, боварӣ кай пайдо мешавад? мо ҳамин дар ҳақиқатан боварӣ дар ҳамон ҳолат пайдо мешавад ки мо дониши кофӣ дошта бошем, дар бораи ҳамон кор бештар маълумот пайдо карда бошем. ё ин ё он корро вақте ки мекунему боварӣ надорем, ҳатман ба ҳамон соҳа мо устод пайдо карда мекунем. як шахсе ки аз мо бештару хубтар медонад, ба ҳамон соҳа як натиҷаи хуб ноил шудааст ё дар зиндагӣ ягон натиҷаи хуб нашуда, мо бояд ба ҳамон шогирд шавем, аз ҳамон омӯзем. вақте ки мо дида наметавонем, устод ба мо роҳро нишон медиҳад, дидро нишон медиҳад. яъне бузургии моро ки медонад? устод медонад. мо худомо намедонем бузургӣ ва иқтидори худро мо худомо намедонем. вақте ки мо устод пайдо мекунем, аллакай кор осон мешавад, тезтар ба комёбӣ ноил мешавем. диду назари шумо, чаро мо имрӯз чандон, не ин ки имрӯз, умуман шояд вобаста ба урфу одат бошад, шояд бо ягон масъалаи дигар, инро бештар иҷтимоъшиносон медонанд. бо вуҷуди он бештар диду назарамон некбинона нест. аз ҳамдигар айбҷӯӣ мекунем, камбудӣ мехобем ва ба чӣ тавре шумо гуфтед, кӯчактарин нуқсоне ки дар инсон ҳувайдо мегардад, тамоми ҳама корҳои муваффақият ва корҳои неки онро нисбати худ хати батло мезанем. аз чӣ сабаб? акун чӣ хеле ки мо дар барномаи пештара гуфта будем, баъзе урфу одатҳо мо ҳаст
ки моро ба пешравӣ намемонад, ин ҳам бошад бадбинӣ ё ягон проблема ё ягон коре ки шуд, ҳамиро мо то дер ба худ гуроҳ мегардем. яъне гуфта ҳамина ҳал карда рӯяшро намепӯшем, лекин бо ҳамин мегардем. фақат дар фикр ҳамин вай ин хел гуфт, ман ин хел гуфтам, вай ин хел кард, ман ин хел кардам, вай ин кард, ҳамин чиз. Акун ягон шахс бехатогӣ нест. аллоҳ худаш бехато. мо тавонем ки ина бинед ки чӣ қадар мо гуноҳҳо мекунем, аз тарафи худованд мо мебахшад. лекин мо якдигарро бахшида наметонем, гузар карда наметонем аз хатогии якдигар. вақте ки мо ҳамин чизҳоро меомӯзем, якдигарро бахшиш мекунем, вақте ки шумо як касро хатогиашро дида истода ин менед, ҳамин хатогии як касро дида истода шумо ҳурмат мекунед, шумо сони шахси бузург. яъне новобаста аз хатогии ҳамон шумо ҳамон ба дӯст медоред ё эътироф мекунед ҳамон шахса. вақте ҳамон одами нағза ҳама дӯст медорад, ҳама эътироф мекунад, лекин одаме ки хатогӣ кард ислоҳ мешаванда, ҳамонро мо эътироф кардатонем, бо ҳамон мо дӯстӣ кардатонем, ҳамонро ба роҳи дуруст кардатонем, бузурги мо дар ҳамин ҷо аст. خیلی مثال جالب آوردید. آدمی خوب، انسان خوب را همه دوست می‌دارند. فکر میکنم با آن خاطر که آن انسان همه ما را که ما کمبودی‌ها، خطایی‌ها داریم، با وجودی همه ما را دوست می‌دارند و می‌تواند از برای ما گذشت کنند. بنابراین با دید و نظری با آن انسان خوب است. بینندگان ارجمند، یادآور می‌شویم که صحبت داشتیم با رستم رحمت‌الله، کارشناس دائمی برنامه بیزنس ترینر، مشاور مالیوی، راهبر مرکز رشد انسان سما در ولایت سوق، صاحبکار موفق و شخصی فعال جمعیتی. بیایید این صبح بیشتر به بینندگان که موضوع جالب است، بیشتر به تماشابینان فرصت میدیم تا که شما سوالهای خود را با ما پیشنهاد کرده باشید. پس از بخش تجارتی رکلام حتما با ما پیوست شوید و اگر سوالی داشته باشید میتوانید به ممانعت به کارشناس برنامه پیشنهاد کنید. پس از بخش تجارتی رکلام، بخش رابطه آغاز می‌گردد.